جمعیت علماء اسلام ضلع کیچ ءِ امیر مولانا خالد ولید سیفی ءَ گوشتگ کہ 25 جولائی ءَ اے رنگیں جاورانی تہا من ءَ ہنچو ووٹ رستگ، من حلقہ پی بی 46 ءِ ووٹرانی منت ءَ گراں۔ من ءَ ہمینچو ووٹ رستگ، اے ووٹ مئے منشور ءَ رستگاں۔ اے مئے منشور ءِ سوبمندی ایں۔ دیم ءِ گچین کاری ءَ گوں نوکیں جذبگے ءَ ما گچین کاریاں بہر زوریں۔ تربت پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ مولانا خالد ولید سیفی ءَ گوشتگ کہ ضلع کیچ ءِ مہلوک ءِ بازیں جیڑہ ءُ جنجالانی دیمپان ءَ، بائدیں اے جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ نیشنل پارٹی، بی این پی مینگل ءُ جے یو آئی ءَ گوں ہواری ءَ جہد بکناں۔ آئی ءَ گوشتگ کہ گچین کاری ءَ دھاندلی ہلاف ءَ نیشنل پارٹی ءِ چیردستی کشگ بوتگیں زہرشانی روانک ءَ جے یو آئی دعوت دیگ نہ بوتگ، اگاں مارا دعوت دیگ بوتیں، ما اے زہرشانی ءَ الم ءَ ہوار بوتگ اتیں۔ مولانا خالد ولید سیفی ءَ گوشتگ کہ انوں اسمبلی ءِ واستہ ہرچ جاہگیرے زورگ بوتگ، آہانی تہا چوشیں بودے ءُ زانتکاری نیست کہ بلوچستان ءِ راجی ءُ سیاسی جیڑہاں گیش ءُ گیوار بکناں، بلے مئے لوٹ ہمیش ایں کہ آ لین، آپ ءُ ایدگہ چاگردی جیڑہاں گیش ءُ گیوار بکناں۔